دوستو جيئن ته اسان سنڌ ڌرتيء سان هر دور ۾ ظالمن ظلم ڪندا آيا آهن، اڄ هي نئون ظلم اسان جي درياهه تي ڌاڙو هنئي ويٺا آهن. هڪڙو ڌاڙو نه بلڪه ڇهه ڇهه ڌاڙا هنئي ويٺا آهن. اسان جي درياهه تي ڇهه ڪينال ٿا ٺاهن، اهي ڇهه ڪينال ناهن، اهو اسان جو موت آهن، موت. درياهه ۾ جيڪڏهن پاڻي نه هوندو ته اسان جا فصل اسان کاڌو پيئنداسين، اهي اسان جا جانور، پکي، پرندا به ختم ٿي ويندا، اسان ته پري جي ڳالهه آهي. ته دوستو اک پٽيو، جيڪو هوٽلن تي دوست ويٺا آهيو هوٽلن ۾ اٿيو، جيڪي تاس ٿا کيڏو خدا جي واسطي تاسن تي اٿيو، جيڪي اوطاقون ڪئي ويٺا اٿو، هن ٽائيم اسان جون نياڻيون سياڻيون امڙيون سڀ اسان جي ٿاڻي ۾ موجود هن، سڀ هڪ آواز اٿاريو، ڪو به تنظيمي ناهي ڪو به مذهبي ناهي، هي هڪ سڀن جو پاڻي جو مسئلو آهي، ڇا پاڻي جو مسئلو آهي، درياهه تي ڌاڙو، درياهه تي ڌاڙو، درياهه تي ڌاڙو، درياهه تي ڪينال ٺاهڻ، درياهه تي ڪينال ٺاهڻ، درياهه تي ڪينال ٺاهڻ، درياهه تي ڪينال ٺاهڻ. سڀن کي هٿ ٻڌي عرض ڪندم، خدارا خدا جي واسطي ٻٻرلو باء پاس تي سڀ موجود هن، سڀ ڌرڻو سڄي وڪيلن ڀائرن هنيو آهي، سڀن کي عرض رکندم. ننڍا وڏا سڀ نڪرو ڌرڻي ۾ شامل ٿيو تڏهن اسان جي ڪاميابي آ. توهان دوستن جي وڏي مهرباني. هڪ وڃي ٻئي ٻئي کي چوي، ٻيو ٽئين کي چوي، چوٿون پنجين کي چوي، ايئن سڀ نڪري پئو. هاڻي اچو درياء تي ڌرڻو، درياء تي ڌرڻو، اچو اچو.